اے کھماں کجھ جا پکیاں وی نہیں، تے اے لانے اتھوں تے ہاں اٹھی کھلتی ہے۔ جوں ہی سٹیا تاں منجھ اٹھی کھلتی ہے، بڑا فیورٹ ہونا اس نا خرے۔ پھر ٹکری نال ہوا چولی چولی ہے، تھوڑا جہا رزلٹ آیا۔ اے جیہڑا نا صحیح لگنی ہے، لیکن ہن کھانے ہی پتہ لگ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم پر تا انہاں نی آل پر۔ ماڑیو بھینو تا ماڑے بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسو، بخیر عافیت ہوسو، تا اپنی اپنی زندگی احسن انداز نال گزارنے نی کوشش پہ کرنے ہوسو۔ میں ہاں تساں نا بھرا، تساں نا میزبان ہاشم علی چوہدری، تساں تکی رہے ساڑا یوٹیوب چینل۔ انشاءاللہ اج نا ولاگ بہت ہی زبردست تے مزیدار ہوسی۔ مزید انٹرسٹنگ ویڈیوز مارے ساڑا چینل سبسکرائب کری چھوڑو۔ نہیں۔ مہربانی کری سبسکرائب کری چھوڑو۔ تے نال کمنٹ سیکشن وچ اپنی رائے ضرور دیا کرو کہ اساں ویڈیو کس طرح امپروومنٹ آنی سکنے ہاں۔ تے جناب والا تکی سکنے ہو، گرمی اپنے عروج پر ہے۔ تے اس گرمی نی وجہ جیہڑا نا مکاں گئیاں پھٹی، تے اے کوئی ہفتہ جیہڑا نا بہت زیادہ گرم گزریا۔ تکی سکنے ہو مکاں وی بھجیاں ترٹیاں، کیاں کہ پچھے پھانڈا ڈنڈول تے پھانڈا ڈنڈول ہویا سی تے کافی ہوا شوا چلی سی، تے اس مارے جیہڑا مکاں ترٹی گئے سن۔ لیکن کھماں کافی حد توڑی پکی گئیاں، تکی سکنے ہو تساں، کافی حد توڑی اے کھماں پکی گئیاں۔ اسی کچھ لوگ چھلی آخنے تے اساں نے پاسے تے کھم ہی آخیا جانا، تاں میں اسی کھم آخنا لا۔ اج انشاءاللہ اساں کرساں کھماں شروع۔ تے اے دسو جی جناب کھم، اے کتھوں لائی آندی ہے؟ کتھوں؟ کس لائی دتی ہے؟ جناب، تکی سکنے ہو تساں، اے حیدر علی ماڑا بھتیجا آ، اس کھم لائی آندی ہے، تے اس نے وجہ اے ہے کہ اج اساں کھم شروع کرساں۔ اج انشاءاللہ دعا منگساں تے کھماں شروع کرساں، تے کھماں پکائی تے کھاساں، تے تساں کی پورا ولاگ دساں۔ تے ہن اساں پہلے لانے آں کھم، تے پھر جلنے آں کار، تے اسی پکاساں۔ کیا پتہ کس طرح پکانی پیسی، انگاراں نی پکانی پیسی، ہوئی سکنا تندورا یا چولہے چ پکاساں، تے نال سارا کچھ تساں کی دساں۔ ہن پہلے اساں لوانے آں کھم، تے ادھروں پتہ نہیں کون آنے آلا، ماڑے تے وی کھم لائی آنے آں، تے اس واسطے وی لاساں کھم، تے آپے تے لاساں کھم۔ جلنے آں لانے آں کھم۔ تے تکی سکنے آں کھم میں لا لاں، اے بڑی لوڑی تے کڈی ہے، کیونکہ کھماں کچھ جا پکیاں وی نہیں، تے اے لانے آں اتھوں، تے پھر اسی چھلی تے جلنے آں گھر، تے پکائی تے کھاساں۔ ماشاءاللہ جی، چھلی ہے تکو، ماشاءاللہ بڑی سوہنی تے ٹھیک جی لکھتی ہے، کیونکہ کئی ہونیاں پکیاں تھوڑیاں تاں او سواد آلیاں نہیں ہونیاں، لیکن ماشاءاللہ بڑی سوہنی لبھی ہے۔ تے ہن اسی پکانے آں، اے لانے آں نالوں، تے اگے تک دسنے آں تساں کی کہ کیا سین ہونا۔ انہاں پر جیہڑا کور لگیا ہونا نا، اسی تکی تاں منجیاں تے خوش ہوئی جانیاں۔ تے ہن بانے آں منجی کی، اے توں کھا تے کھم میں کھاساں، ٹھیک ہے؟ تے اے سٹیا، ہن اے کھاسی منج، اے تکو ہاں اٹھی کھلتی ہے۔ جوں ہی سٹیا تاں منج اٹھی کھلتی ہے، بڑا فیورٹ ہونا اس نا خرے۔ ہاں، تے تکو ہاں کھان لی پئی۔ اگے جیہڑا پیا سی، او پیا ہی ہے، تے اسی نی منہ شو لایا تے ایہہ کھانے نے چکراں چ ہے۔ کیا پتہ مزے نی ہونا اسی کھمیر۔ ماشاءاللہ چھلی کھم تاں بہت مزے نی ہونی ہے۔ ہن پکانے آں اپنی کھم۔ ہن توں اے کھادا، اساں کھانے آں اپنی کھم۔ جائی تے ہن پکاساں تے کھاساں نا، جا پنج واش۔ تے کسے کنے آیا تندور تے پہلے کوئی کھم پئی ہے تے او جلے پکی رہسی تے پھر میں پکاساں۔ اے وی ایشو ہے کہ انگار کوئی سواداں نی نہیں تے اگ اس طرح نی نہیں، لیکن پھر وی کھم پکانی تے ہے نا۔ کوئی کرساں چارہ تے کھم پکاساں تے کھاساں۔ تندورے وچ بڑی تپش ہے تے بائی تے پکائی تے کھانی پیسی۔ اے سٹی چھوڑی ہے تے ہن اے پکسی، نال وا شا لانے آں تے صحیح کری پکے۔ پرتنی شرتنی پیسی تے نال وا دینی پیسی تے پکسی، کیا پتہ کتنی پکی ہے۔ کڈی تے تکنے آ جائے، کچھ وی نہیں پکی تے۔ ہن اسی پھر سٹنا پیسی تے ادھروں تندورے کی وا مارساں۔ پکھا کوئی لبھا، ٹکری نالی وا جھولنے آں، متا کوئی انگار شنگار صحیح بھڑکن تے کھم جلدی ساڑی پکی جائے۔ کیا پتہ ہن کتنی دیر لگسی۔ دیر ٹکری نال وا جھولی جھولی ہے، تھوڑا جہا رزلٹ آیا۔ تے ہن می لگنا بڑی محنت کرنی پیسی تے اے بنسی۔ تیار ہوسی تے پھر کھانے نے قابل ہوسی۔ اے ترے ہوئی گئے کھم۔ جی تے ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، کھم ساڑی ہوئی گئی ریڈی۔ تے پہلے تکو کھم کہہ جی ہے، ماشاءاللہ بڑی سوہنی لگنی ہے، بڑی جیہڑا نا صحیح لگنی ہے، لیکن ہن کھانے ہی پتہ لگسی کہہ جی ہے کھم۔ تے ہن چیک کرنے آں کھم کہہ جی ہے۔ ماشاءاللہ آپو محنت کیتی ہوئے تے بندے چیز بنائی ہوئے، آپو بنائی ہے تے کھانے وی اچھنا مزہ۔ لیکن چیک کرنے آں کہہ جی اس نا سواد ہے، چیک کرنے آں۔ ماشاءاللہ بہت ہی، بہت زیادہ مزیدار ہے۔ تساں کی پتہ بھائی، کھم جیہڑی چھلی ہونی ہے، اے پھکی وی ہونی ہے تے مٹھی وی ہونی ہے، لیکن ماشاءاللہ بہت زیادہ مٹھی ہے تے بہت مزیدار ہے۔ بڑا ہی مزہ آیا اج۔ جیڑا نا آپوں کھم بھنی ہے۔ اماں آپوں بہوں گھٹ کدے، پہلے پہلے ہر کوئی بھنی تے کھانا ہوا، لیکن جیڑا نا بڑے عرصے بعد آپوں کھم بھنی تے کھادی ہے۔ ماشاءاللہ بڑی مزیدار سی۔ امید کرنا اج نی ویڈیو تساں اچھی لگی ہوسی۔ تے مزید ویڈیوز مارے ساڑا چینل سبسکرائب کرنا نہ بھولے۔ تے اپنے بھراؤ، اپنے میزبان ہاشم چوہدری کی دیو اجازت، فی امان اللہ۔